من چہ سبائے دمگا ملک و علاقہاں یک یقینی حالے و خبرے زرتہ و پیدا بو۔ یک گپے من گوں، حال احوالے من گوں کہ یقینی خبرے، انچو کہ من گوشاں ہمے پیم۔ ہمے سبائے ملک و دمگانی تہا، انی وجدت امرأة تملکهم، من اے ملک مردمان دیست کہ یک جن آدم ایشانی بادشاہ ہیں۔ امرأة تملکهم، یک جنین ایشانی بادشاہ ہیں۔ و پدا چے؟ اوتیت من کل شیء، ہر چی کہ بگوشے، انسانی حاجتی، ضرورتی، وسائلی، ہچ کمی نے، ہر چی برابر۔ آئی تو بل، ولها عرش عظیم، یک بادشاہی تحتے ہستی، سکیں مزنیں قیمتا و درجہ یا و اندازہ یا مزنیں عرشے ہستی، یعنی بادشاہی تحتے کہ آئی سرا بادشاہ نندیت و آئی پدا کلیں وسائل و ساہگ و اے دگر و آ دگر درا برابر۔ من چہ ہمودا پیدا گوں، اللہ رسول۔ ایشانا پدا ہرچی دیگ بوتا۔ من دگہ چیزے ایشانی تہا دیست۔ وجدتها وقومها يسجدون للشمس من دون الله۔ من اے چیزا ہم گندگ و پیدا گوں کہ اے جن آدم سبائے بادشاہ وتی جندی ہم و قومها، آئی قوم، من درا دیستاں کہ اے روچا سجدہ کناں۔ روچا مطلب اے نہ کہ شپا نہ کناں تو روچا، یعنی روچے جندا۔ روچ کہ درکیت، ہما روچے جندا رواں تو سجدہ کناں۔ یسجدون للشمس من دون اللہ، اللہ سجدہ بدلا، نماز بدلا و اللہ دربارا وتا جہل کنگے بدلا، روچے دیما رواں تو سجدہ کناں۔ یعنی ایشانی جند ما ہمے حالت تہا دی کہ بادشاہ و رعیت تمام روچے سجدہ کنو و اے دگہ قوم چے کن؟ اے دگرانی حال اش کہ وزین لهم الشیطان اعمالهم، اے ہر سلی و خرابی و گندگی کہ کننت، شیطانا اشانی عملانا، اشانی دیما، پر اشانی خاطرا بس زیبناک و ڈولدار کت۔ ہر چی کہ کننت، پر آنی خاطر شریں کار ہمشہ کہ ما کنگا ایں۔ و چون آیا نیست شرکے کہ آئی تہا ظلم گون مبی۔ اے شرک و اے ظلم و اے زیادتی و اے ناحقی و ہرچی کہ ہستیں، بلے زین لهم الشیطان اعمالهم۔ شیطان آئینی واسطہ آئینی عملانا ڈولدار کرتت۔ و فصدهم عن السبیل، آیانے چہ حق راہا، چہ نبی و پیغمبرانی راہا دور کرتت، فهم لا یهتدون، گڑا اے مردم ہدایت گورا نیاینت۔ آ راہ گورا نیاینت کہ آ راہ آیانا پہ یک سعادتی و خوشبختی منزلی ببارت و سر۔ ألا يسجدوا لله الذي يخرج الخبء۔ نو ہدہد گوشی، یا مثلاً حضرت سلیمان علیہ السلام طرف نسبت بدیں، یا بگوشیں کہ اللہ ذات فرمانے، بلے قصہ و گپ اللہ ہے۔ ألا يسجدوا لله، پرچے اللہ سجدہ نہ کنن؟ ہما ذات کہ سجدہ ہمائی حق و بغیر آئی دگہ کسی سجدہ نہ کرزی۔ ألا يسجدوا لله، پرچا سجدہ نہ کننت خاص اللہ جندارا، الذي يخرج الخبء في السماوات والأرض، ہما ذات کہ ہرچی کہ چیریں چیزاں، اے چیریں چیزانی درکنوک و ظاہر کنوک ہمائی جندے ذات۔ چہ تومی تو زمین تہا دور دیئے و ہمائی رودینی۔ چہ یک نطفہ یک رحمی تہا پہ اللہ حکم روت و چہ ہمودا پدا یک زندگیں جانے بیت و در کیت۔ خیر، پرچہ گڑا اللہ جندے سجدہ نہ کننت، ہما کہ آسمان و زمینانی چیریں چیزاں در کنت، ويعلم ما تخفون وما تعلنون۔ و زانت، سر پورا یا زانت، بغیر کمی و گیشی زانت۔ ہر چیزے کہ شما سر ظاہرہ کنے یا ہر چیزے کہ پہ چیروکائی کنے۔